سلام سلام كوراتن فتواتن نشانالي بيتسب همين يوم اللي دق عبيت وياه دحنا لكم عن سلامية نسخاتم دما سلام كتكونوا الناتمنه لو معتي كم تتريوا لهم أو كتم عد قدوم بوتاعي حزلهم مسير له الزبوت هذه ليزيو أو عمت خفلت اللو أيون جين أو عمت خفلت اللو أيو كلكم كله جين حمزة شح 4 شح للو كي مسلكم بزنا حزي ساعات ببر مالتي بعدنا ببر تقبنا بالشاين مالت بزح خفلتس أخوني المعللية عندنا قلت 250 كاريو كندزي على حبريتا زو فيديو بايزو زو فيديو اسكا مጨረሻ سمعوه انا بጣም يقرأتني ቦታ ሀመይዱ ይሮح ይስንዮ ማለት ሁሉ ጊዜ የምጽንዲዮ ቦታ አፍ ትግራይ ነው የምጻፈው ቦታ የለ እንግዲህ ሁሉ ጊዜ የምጽየ ካርታ ለለውዋ ካርታ ለውልስ ሓደ ይልሽወጥ ለብዝሕ ሰዓት አይሆን ደይ እዚ ቦታ እዚ ከም ትትሪኡ ወለኩም ሊዝዩ ኣብ ዓመት ለክ ፍሊተለው ይልኩም ያ ከላይ ነገር ደግሞ ሓደ ሳላና ምስ መደቀስ ይለ ተደምዲሙ ቆርቆሮ ላይ ተወዕስ ተደምዲሙ ብቻ ብልኮት ለ ሰሪሖም ለዮም እንደገና 250 ካሪዩ አከል ተሰብለ ክትገዝኦ ጥላ አይሆን ትናይ ዓመት ክፍሊት ተስማዕምዒኸን እንደገና ደግሞ ካርታ ላይ ንናዓልኸን ሊዝ እንድሕርቅ አወፂልኩም ኮይኑ ይካአል ነገር የለይ ብቻ ግን እዚ አኳ አይዳጉኩይ እንድሕርት ገዛ ሓሊኸን አዳጊገ ከም ጸልኸን ያ ተዋጋ ዕዳጋ ግን ክንደይ ምዃኑ ትቦቱን እንታይ ይመስል ትናይ ዓመት ክፍሊት እንታይ ይመስል እዚ ቪድዮ እስከ መጨረሻ ተከታተሉ ማለት حواتي معري مجمريا ነገር ግን بዚ ቻናል زي حدث تسخونهم አበየለኩም ልምታይኩም ላይክ ሰብስክራይብ ሌት ጎብር ላይ حواتي معري حافتكم የ ሰብስክራይብ ጎሩ ላይክ ጎሩ አቱም ቤተሰብ ዝኮንኩም ድማ ካብሎም ማዓንት ለተዋዕኩም حواتي አይዘኺል ወልኩምኒ ካብልብ የለመስገን ይቀንየለና ወልኩ ንخدላ ጉዳይና ከም ትትሪው ወለኩም ቦታና ለበኺላ መጽያንያ ቲአቲ አተሌብልና ማለት እዩ ቦታና እዚ ይመስል ስከዋዊው ከም ትትሪው ወለኩም ማይ መብራቱ ሁሉ ነገር ተማለ እዩ ካላይ ነገር ናይ ቦታ አድ ጉዶም እንግዲህ አሰራርሐ ናይ ገዛ ናይ 140 ካሪ እና 250 ካሪ ናይ ሁሉ ካርታ ዘሎ ሊዝ ለሎ ፍሉጥ ይሰራርሑ ከም ትትሪው ወለኩም ርእይዎ ተር ቢሎም ነጸላ መንደቅ ዮም ለብሉ ማለት እዩ እዛ ቦታና ዛ ሰቤት ትመጻላስ በቅድም ታያንያ ሓደ ሳላና ምስ መደቀሱ ዝሮ ዚ ውሽጣት ይለርየናሎ ግን ካብ መጀመሪያ ትሪው ምንም ችግር የውሊ አሉ እዩ ይመጽይ ማለት እዩ ዝቦታ ዚ 250 ካሪ እዩ 250 ካሪ እንግዲህ በጣም ሰፊሕ ካመት እንሐለፈ እዩ አብ እዩ አድ ጉዶም ሲ ብዙሕ ነገር ኮይ ዘሎ ንምታይ ቦታ ላይ ሓበርክና እንድሕርዳ ይኩን حواتي እዚ ቦታ እዚ ቀጠና ሓደና ተባለ ገብርኤል ቤተክርስቲያን ለሓዘ እዩ ቦታ እዚ ማለት እዩ አው ይልርከብ ከም ትሪው ወለኩም እንከሪየና ይባል ገዛ ማለት እዩ نحن كم تتريو ولهم فوقات النات تسرح جزاتات النات تسرح يزركب الصوحة محفتة النات خافوق تسرح تخليها سرابي زل تسرح تخليها زي حمزي البعلي اللي خلت 150 كارفو كسرحية من كسرحية البعلي اللي نقدرين لفتو وقعنا لفتو بوتانا كوبلكم يا حواتي وقعدوا يقولهم ريوة بوتانا زي أحتمس الريو تسالنا مس مدق أسيو دقة فلا بصركا جرم يا مسرح مونيو ريو والعيلة مسياتنا نيا النات تسرحيو جين خا مش الشتا عين لي قرقرو نيتوقعي مغنياتو انا قرقره لي توقع قرقرته ويعو مششتات مولته والقص لو علي نينجراج صبق ايغني حواتينا تاي كفل دلي انا صربي للموقع دليه ريوت كبابي دسيبلي ماي مبرات كل ነገር ተማለዩ ريو انا وسن مقال بزح بوتات عندي يلم صقين قال رخص عب كتما عد ودوم يمبي او وسن مقال للقاسي كارتا لي ولي سندي يشوط لنا ريوت بوتا مجمريا مالتي لافتو وقعنا تلي بولكمي ريوم حواتي معري بتلي عد مدام تسرح زبطا زي اكي تملط لهن مالتي عودغن مسرحس نشتن بزح ساعات مشارفت لدحنا سلازونه بتلي اقل تسب بطعم يلواصكنا كند ايو واغا 250 كاري اسكال حفتي ابعد ودوم بزحات نغزينا تلا نبركن اولات ابي لهن ودكون والكون زبطا زي ابچا كيمطلهم ريو زبوتا مالتي ريو بطعم ቆንጆ ማርያምን ደስ ይብለካ በቃ ማለት ሲሲ ልክት ሰርሖ ኮነን ይልካ ልክት ነውሮ ቦታሲ መጀመሪያ ነገር አስተውዕልካ ክትአትከለካ ያخطዑም አዚ ለለና ብዙሕ ነገር ኢና ንሐስ حواتي ማዕረይ ብቻ ግን ተስፋ ላይ መቁራጽ ተስፋን ዓቅል እንድሕር ሒስካ ኮይንካ ኩሉ ነገር ለይግነካየና ለይፈጸም ካየ ተቃሪ ብቻ ግን ክሰርሖ እየ ያሃልካ አብረስካሲ ስሬስ በቃ ክልየካሎ አነስክ ሰርሖ እየ እዚ አሲ لي صراحة وانا لي فصم واس اي قارن تحرقت بالخوينكا حيلوني بقى يا እግዚአብሔር ስለዚህ ከም ትትሪው ወለኩም ዝቦታና 250 ካሪ ላፍቶ ዋጋ ዕዳጋ ከብለኩም የ ክንደ እዩ ድርድር የውሊ ሎም እዮም ለ250 ካሪ 1.7 ሎም ነው ማለት እዩ 1.7 250 ካሪ ሞሬው ሊዝ ለዩ እንደገና ደግሞ ማይ መብራት ይለ አለው እዩ በሓደ ጊዜ ካፊና እንድሕር አክኑ ውዲና ኢልኩም ኮንኩም ለብ ሓደ ጊዜ ካፍልኩም ትውዲዩም
حد سلام اسمه دق سيني ويوم ما مرات التمال إلكم إياه بعمت خك إن يخفلي تمتحرقات الخنون بعمت قاعد جدد بتعمل يشتنيو حد شيء شو عتميتي لو من يوم مالتو حد نتبشوا عتا خلته ميت حمسة كارو لبوتو زبع عمت الغفل دما هذا الشيء شو عتميت ريو هذا عدنا سي الكيلو بنا عندي عملوا دولا قدت فلتوهم بعضهم منا بتعمل يخفلي تلس دحنا أيو صوب أيو بعمت هذا الشيء شو عتيس مني ميزيولو نبوت اللي بتعمل يركاش خلته ميت حمسة كاري عبز حسات كندي جزاتات عمل سرح قدت فلتوا لهم خلته ميت حمسة كاري اسكاشو منت سرابيز اسكاشو عت سرابيز اللي سرحيو إذا خلته ميت حمسة كاري زي أسرحها دقدق قلبل جزا خسرحة تكاري تلبلت أتولو تخيل بعد خانة يسرح بوتها قامدك أسي خانة يقولي خانة يسايسيتها نقدر بزحنا جري لسرحنا بتشاجين قرش يلوس نحواتي معرين سلازي نايبوت عدو قدوم أزي يمثل بتعم ركاشي حواتي كي يملت لكم زابوت هذه أمالتهم أنا محلي نقشي بعلي لما أروح وادس يملني روح التميت حمسة كاري حد نتوش وعتميت كارتلو نايليز بلان تقبليها عندنا دما نايليز سلس هنا عامت ليش شوعتين شريشه خفليه نحط له هنا كفتليز بعامت له فول نبره دمير حكت لا تقليها جدا بعامت هوني الخفل حواتي انا علني يقشي بقى لقسي خفليه شريشه خفليه ندحر دايلهم هونهم كتخافلوا تقولهم مالتيو ኣብ ክልተ ሰብ ግን እንድሕር ክትገዝኣ ሓሊኹን ኮይንክን ከዳግልክን ኣነ ናይ ክልተ ሰብ መቐልያ ኣይወልኒ በዓል እየ ግን ካርታ ለሎ ተቆይንሲ ቱሊዝሲ ይወፀል ካዶ ኣብ ክልተ ሰብ ሲ ይወፀል ካዶ ከዚ ኣብ ከተማ መቐለ ካርታ ለሎ እንድሕር ኮይኑ 300 ካር እንድሕር ኮይኑ ኣብ ክልተ ሰብ ካርታ ይወፅዩ ኣብቲ ናይ ሊዝ ግን ብዙሕ ይሓስቡ ወይ ምክንያቱ ለይጠየቕካ ንሳቶም ለይነገሩካ ኣነ ኣልዕለ ቢለ ክናገር ከለኹስ ብጣዕሚ ሸም ይልብዓለይና ليسي أقل تسلم دحر لوز أخوينو أقل تسلم لك تجزء أتغلى أخن إسكي هندي يلخون له لميتي عسرها مشتيس ميتي عسرها مشتي كارسي حالنا تشو عتكم كلس هندي يلخون له تمزي تارك شو عتميتي حمسة أي مسلمي لا شو منتميتي حمسة شو منتميتي حمسة لميتي عسرها مشتي كار مالتي يو ونحواتي تنا عمت خفلت لما يكرت دمس علو عاوز جزانا بزيل صرحني وعمانا عاوز عمت دما أو نيو عاوز عمت سوكلت يوم تمقلع مالتو جن إذا عدا جيجر كمسألكم إياه زرو دم ساعات اللي يمثل كرتنا والخواتي دم ساعات سمع عدا أي سمعين عاوز بندرنا عمان يوم ما بقى من أي يسرح قينا دم سينا عتين إيو زرو دم سلاح مع إيو ليوتيوب بتعمل يكوبراتي الحزر ودياونا نالخون يكون دم سي على يوتيوب أي فكرة خواتي معرين نايلو ما عند بدينا إذا أتمثل نرا هذه بدي استعكال المسس نايدك عبيت وياه فتوهم وتونهم عن لايك شير نقولهم أتواوعني التجازع حواتي دما جزء بتشاجر كي يملتولهم كاتي هنا زبط هذيك شو وتصلتوا على شير لجورلي زبط هم تشوت مالتيو أزي أقفل لكم إياه سلزي سس نايدك عبيت وياه